ڈیرہ اللہ یار جمالی بائی پاس ءَ ٹریفک ویل ءَ پولیس اہلکارے شہید جبکہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا تیز رفتار ویگو گاڑی ءَ موٹر سائیکل ٹکر جتگ، ڈرائیور گاڑی ءَ ہوار ہما موہ ءَ فرار بیتگ۔ شکارپور ءَ ہمایوں شریف ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ، چرشی سبب ءَ ٹریک ءَ تاوان رستگ۔ ریلوے حکام ءِ ردا تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ ٹریک ءِ بحالی ءِ واستہ کوشست برجاہ ایں۔ شنگکاری بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان فوج ءِ برزی ارشانی آسر ءَ کابل ءُ ننگرہار فوجی تنصیبات نشانگ جوڑ کنگ بوتگاں۔ آپریشن غضب للحق ءِ درچ ءَ سوبمندی ءَ گوں نشانگ جوڑ کنگ بوتگاں۔ کوئٹہ شہر ءِ جتائیں مارکیٹ ءَ مہلوک ءِ مزنیں کچ عید ءِ شاپنگ ءَ دزگٹ ایں۔ ہاسیں وڑا شہری عید ءِ واستہ نوکیں بوٹ ءُ چپل بہا گرگ ءَ انت۔ کراچی عید ءِ خریداری پیش نظر مارکیٹ ءَ رش گیش بوتگ۔ شہری مزنیں کچ ءَ گد ءُ پچ ءُ اے دگہ چیز بہا زیرگ ءَ دزگٹ۔ رش ءِ سبب ءَ نہ وشیں ویل ءَ چہ رکھگ ءِ واستہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ۔ ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ترجمان دفتر خارجہ ءِ ردا ایران ءِ سفیر رضا امیری وزارت خارجہ ءَ آمد بیتگ۔ ترجمان دفتر خارجہ ءِ ردا ایرانی سفیر رضا امیری دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستانی مہلوک ءِ نیمگ ءَ چہ رستگیں پلہ مرزی ءِ سرا منت گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ وزارت غذائی تحفظ ءُ تحقیق ءِ پی اے آر سی ءِ امور ءِ سرا دیوان بوتگ۔ دیوان ءَ پاکستان زرعی تحقیقاتی کونسل بزاں پی اے آر سی تنظیم نو اصولی منظور دیگ بوتگ۔ مزن وزیر کڈنی داتگ ٹائم لائن ءِ ہمراہی ءَ پی اے آر سی ءِ تنظیم نو ءِ جامع پلان تیار کنگ بہ بیت۔ جیکب آباد ءُ کشگور ءَ گرند گروک ءَ گوں ہور ءِ رد برجاہیں۔ چرشی سبب ءَ موسم وشنود بوتگ۔ ایشی ءَ ہوار ہور ءِ سبب ءَ شہر ءِ درستیں فیڈر چہ لین ءِ فراہمی معطل بوتگ۔ دومی نیمگ ءَ شہری جیڑہانی آماچ انت۔